مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، گپ ءُ تران کنگ ءَ ایں، چونکہ صوبائی وزراء، وفاقی وزراء، وزیر اعظم، وزیر اعلیٰ صاحب ءِ ہمراہی ءَ آ کیچ ءِ تر ءُ تاب ءَ کناں، مکران ءِ واستہ اسپیشلیں پیکجے ءِ اعلان کنگ ءِ گپ بوگ ءَ ایں، گوشگ ہمے بوگ ءَ ایں کہ ایشی توکا بازیں لنک روڈ یا بازیں انچیں منصوبہ ہوار اَنت کہ چرشی ءَ چہ مکران ءِ بازیں دمگ کہ استانی تقدیر بدل بوت کنت۔ چونکہ وزیر اعظم صاحب ءَ کراچی پیکج ءِ ہم جار جتا، کراچی پیکج کہ استیں آ کجا ایں یا چے منصوبہ آئی ءِ توکا ہچ وڑیں گپ ءُ تران بوگ ءَ نہ ایں، آ پیکج کہ استیں انگت ءَ دیما نیاتکا۔ تو ہمے وڑا کیچ ءِ یا مکران ءِ دمگانی حوالہ چی اہمیت ءِ حاملیں گپ ءُ تران برجاہ ایں۔ خالد ولید سیفی صاحب ءِ گوں داری کنگ ءَ، صوبائی نائب امیر جمعیت علماء اسلام ءِ، آئی ءَ گیشیں گپ ءُ تران کنیں۔ خالد ولید سیفی صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، تئی باز منت وار تو مئے پروگرام ءَ ہوار ئے۔ تو بنیادی طور انچو کہ وزیر اعظم صاحب ءِ متوقع دورہ کہ استیں کیچ ءِ یا مکران ءِ ایدگہ دمگانی واستہ اسپیشل وفاقی پیکج ءِ اعلان کنگ بی، تو شما چے سرپد بئے کہ وفاقی پیکج کہ استیں آیا بلوچستان ءِ خاص طور پر مکران ءِ واستہ چنچو اہمیت ءِ حامل ایں اور اے پیکج ءِ سرا چنچو عمل درآمد بوگ ءِ امکانات موجود اَنت یا صرف کراچی پیکج ءِ وڑا یک اعلانیہ تک محدود بی؟ جی، وزیر اعظم ءِ دورہ بلوچستان ءِ تر ءُ تاب یا تربت ءِ تر ءُ تاب ءِ متعلقہ بنیادی گپ اش ایں کہ بلوچستان ءَ را پیکج ءِ ضرورت نہ ایں۔ بلوچستان ءَ را آئینی حقوقانی تحفظ ءِ ضرورت ایں۔ بلوچستان ءِ بنیادی جیڑہ چی ایں، ہما بنیادی جیڑہ سرپد بوگ اور آئی ءِ حل کنگ ءِ واستہ آئینی تحفظ دیگ ءِ ضرورت ایں۔ جہاں تک کہ پیکیجانی گپ ایں، ماضی ءَ ہم چوشیں بازیں گپ ءُ رپے بلوچستان ءِ متعلقہ بوتا، گوستگیں حکومت ہم جتا اور گورنمنٹ آف پاکستان عمران خان ءِ سربراہی ہم گپ جنگا ایں۔ تو من سرپد باں کہ اے ہما طفل تسلی آں کہ بلوچستان ءَ یا بلوچستان ءِ مہلوک ءَ را دیگ باں۔ موجودہ حکومت ءِ و ہچ گپ ءِ سرا باور کنگ نہ بیت کہ ایشی ءَ چوشیں جار حکومت آہگ ساری ہم جتا اور اے دوئیں سال دیم ہم جتا۔ انچو شما وت سرپد ئے و گپ ءَ ات ئے کہ کراچی پیکیج ءِ اعلان، تو ما ہمے سرپد باں کہ اے طفل تسلی آں کہ بلوچستان ءَ، بلوچستان ءِ مہلوک ءَ دیگ باں۔ یکے وشیں پیکیجانی سرا ہچ عمل کنگ نہ بیت اور باز انچیں ضرورت آں کہ سی پیک ءِ متعلقہ کہ آ پورا کناں، لیکن آ وڑیں پیکیج کہ آئی ءَ عوام ءِ چیزے نہ چیزے جیڑہ حل بہ بی، آ وڑیں پیکیج بلوچستان ءَ نہ دیگ بوتا اور نہ آوکیں وقتاں اشانی دیگ ءِ نیت استیں۔ کہ اگاں اسپیشل پیکج ءَ چہ ابید کہ استیں، چونکہ بلوچستان تو بنیادی مسئلہانی حوالہ گپ جنگا ئے، تو آنی نیمگا توجہ دیگ ءِ حکومت ترجیحاتاں ہوار بوگ چنچو امپورٹنٹ ءَ بنسبت اے پیکج ءَ، چونکہ بلوچستان ءَ بازیں مسئلہ اگاں کیچ ءَ بچاریں کہ اودا مردم ءَ جدید دور ءِ انٹرنیٹ ءِ سہولیات نے یا مردم عدم تحفظ ءِ شکار اَنت، تو اے جیڑہانی حوالہ وفاقی اور صوبائی حکومت ءِ ترجیح چنچے حد ءَ داں گیش بوگ لوٹاں؟ بچار انٹرنیٹ و اے دگہ مسئلہ و گونڈیں مسئلہ ہاں۔ بلوچستان ءِ بنیادی جیڑہ ریکوڈک انت، بلوچستان ءِ بنیادی جیڑہ سیندک انت، بلوچستان ءِ بنیادی جیڑہ گوادر انت، بلوچستان ءِ وسائل آں، بلوچستان ءِ مڈی آں کہ آ بلوچستان ءِ مہلوک ءِ سرا خرچ کنگ بہ باں۔ اے اور آئی مسنگ پرسن آں۔ تو اے بنیادی جیڑہ آں اے وہدے بلوچستان ءِ کہ اشانی سرا کس گپ نہ جاں۔ تو یک لنک روڈے دیگ، یک سیوریج لائنے اعلان کنگ، یتیم خانہ افتتاح کنگ، اے بلوچستان ءِ جیڑہ و مسئلہ نیاں۔ بلوچستان ءِ مسئلہ ہما بنیادی آں کہ آہانی سرا بلوچستان ءِ ہما اسٹیک ہولڈر کہ استاں، پارلیمانی پارٹی کہ استاں، آہانی گوما نند و گند بہ بی اور آہاں اعتماد ءَ زورگ بہ بی و بنیادی مسئلہ جب تک گیش و گیوار کنگ نہ باں تو اے وڑیں پیکیجاں بلوچستان ءِ مہلوک تسلی نہ بی۔ تو مئے اشکنگ ہمشی کہ عمران خان صاحب پیداک ایں، یک یتیم خانہ ءِ افتتاح کاں و چیزے روڑاں۔ تو اے بلوچستان ءِ مسئلہانی حل نہ ایں، اے ہما وتی دل ءِ تسلہ دیگ یا مہلوک ءِ دل ءِ تسلہ دیگ، اشاں چہ علاوہ دگہ ہچ نیست۔ تو لیکن قاضی سیفی صاحب، ما اے گندگا ایں کہ اے وھدا چونکہ بلوچستان تو اہم ترین ایشوز کہ استاں آہانی ذکر کو، بلے اے وھدا اہم ترین پولیٹیکل پارٹیز کہ استاں آہانی توکا بلوچستان ءِ پارٹیانی حوالہ بی این پی ایں، جمعیت علماء اسلام فی یک مینڈیٹ استے، نیشنل پارٹی ایں یا دگہ جماعت آں، تو آ حکومت ءِ حصہ نہ آں یا انچیں پارٹی بلوچستان عوامی پارٹی کہ آ چہ وڑا جوڑ کنگ بوتا یا پارٹی ءِ بیک گراؤنڈ چی ایں، اور تحریک انصاف ءِ ہم بلوچستان ءَ چے وڑیں یک اہمیتے ہستیں، آئی ءَ ہم شما سرپد ئے۔ تو چون بلوچستان ءِ مسئلہ کہ ہستیں، اہم ترین مسئلہ ڈسکس بوت کناں، وھدے کہ بلوچستان ءِ اہم ترین پولیٹیکل پارٹیز کہ ہستیں، آ اپوزیشن ءَ ہاں یا حکومت ءَ گوں آ تعلق نہیں، وزیر اعظم صاحب کہ ہستیں، آنی گوما نندگ ءَ ہم تیار نہیں۔ شما سرپد بے کہ بلوچستان ءِ جیڑہ گیش و گیوار کت کناں یا ہما بنیادی مسئلہ انت تو ذکر کو، آ اشانی ترجیحاتاں شامل ءَ؟ بلوچستان ءِ ہما حقیقی جماعت کہ استاں، آ گوستگیں الیکشن ءَ آہانا دیوار ءَ جنگ بو، اور الیکشن کہ چی وڑا دھاندلی کنگ بو، آ ما شما درست سرپد ایں۔ اور ہمے متعلقہ اے موومنٹ چلگا ایں پی ڈی ایم ءِ کہ کنگ بو۔ و دومی نیمگا پارٹی ءِ کہ نمائندہ استاں، اے وت لاپتہ ہاں۔ اشانی منسٹر کہ استاں، ایم پی ایز کہ استاں، اشانی ہچ قسم ءِ اتہ پتہ نی کہ اے کجا ہاں۔ تو باید ہمشیں کہ گورنمنٹ پیسرا وتی ہمے منسٹراں و ایم پی ایزاں شوہاز بکن اور اشاں وتی حلقہ توکا راہ بدا کہ مخلوق ءَ اشانی شوہاز انت۔ دومی نیمگا اے سرپد نیاں کہ گورنمنٹ ءَ کئے چلائینگا ایں، فیصلہ چہ کجا باں، بلوچستان ءِ پالیسی سازی چہ کجا باں۔ تو اے مئے کہ منسٹر یا ایم پی ایز استاں گورنمنٹ ءِ، ایشانا اے معاملاتاں نہ جست کنگ بی و نہ ایشاں وتارا کوئی دلچسپی استیں۔ تو ادے مہلوک یا ادے عوام چہ اے ایم پی ایزاں و اے منسٹراں ہچ قسم ءِ توقعے مداری۔ اے وت ہم مایوسی ءِ شکاراں و اے وت لاپتہ ہم۔ تو سر، دومی نیمگا قانون سازی کہ استیں، ماضی ءَ ما دیستہ کہ ماضی حکومت کہ استہ، اگاں کرپشن بوتا، بدعنوانی بوتا، یا اقربا پروری بوتا، بلے دومی نیمگا چیزے اہمیں معاملہانی سرا قانون سازی بوتا، چاہے اسلام آباد ءَ یا بلوچستان اسمبلی ءَ، تو اے دورہ گوست 2.5 سال مکمل بوگی، تو چوشیں ہچ قانون سازی بوگا نہیں، یا ایوان صدر کہ استیں، فیکٹری آرڈیننس جوڑ کنگ بوتا، یا پارلیمنٹ بائی پاس کنگ بوگا۔ تو شما چے سرپد بے کہ 2.5 سال ءِ کارکردگی یا ماضی حکومتاں کرپٹ گوشگ بوگا ایں، دز ڈونگ گوشگ بوگا ایں، تو چے حداں اگاں ما موازنہ بکنیں، تو اے حکومت کہ استیں، ایشی چے فیلئر آں اور ماضی حکومتانی چے بہتری آں؟ چہ گوستگیں حکومتانی توکا ہم غلطی بوتا اور نقص و چشیں چیز دیم آتکا، لیکن اے وقتا کہ اے صورتحال موجودہ حکومت ءِ گیں، ہے وہد پہ کمک کتگ۔ Do the Dew. اے حکومت ءِ پورے سسٹم جام ایں۔ تعلیمی نظام بلوچستان ءِ سراپا احتجاج ءَ ٹیچرز کوئٹہ پریس کلب ءِ دیما نشتگاں۔ مرچی تربت ءَ بی آر سی ءِ شش ٹیچر ءَ معطل کنگ بوتا۔ اور تمامی اسٹوڈنٹاں اسٹرائیک کتا، روڈانی سرا اتکگاں۔ بلوچستان ءِ آپ ءِ جیڑہ بہ بی، بلوچستان ءِ مکران ءِ بجلی ءِ جیڑہ بہ بی، گوادر ءِ آپ ءِ جیڑہ بہ بی، اے تمامیں سماجی اور مسائل کہ استاں، ایشاں ہم حل کت نہ کناں۔ نہ قانون سازی پارلیمنٹ ءَ بوگا ایں اور نہ کہ نوکیں ملازمت یا پوسٹ کریئیٹ کنگ بوگا ایں۔ بے روزگاری سک باز دیم ءَ شتا۔ اور مکران ءِ اگر تو گپ ءَ بجنے تو ادا بارڈر یک بلائیں جیڑہ اے۔ بارڈر ءَ چاریں نیمگ ءَ سیل کنگ بوگا ایں، ادے مردمانی روزگار ءِ مستریں ذریعہ ایرانی بارڈر ایں۔ تو بارڈر کہ سیل بہ بی یا مخلوق ءَ پریشانی بہ بی تو اے علاقہ ءِ مردماں روزگار ءِ حوالہ ءَ سک باز پریشانی بی، پرچا کہ اے مکران ءَ ذرائع آمدن یا روزگار ءِ ذرائع سک کم اَنت۔ یک و دو انچیں ذرائع استاں کہ آہانی سرا ہم پابندی جنگ بوگا ایں، تو اے گونڈیں گونڈیں پیکج ءِ دیگ ءِ بجایا مکران ءِ مردمانی روزگار ءِ مسئلہ، ملازمتانی مسئلہ اور بنیادی جیڑہ کہ انچو ما پیسرا گوشتاں، ایشانی نیمگا توجہ دیگ بہ بی، تو یک حدی ءَ تک بلوچستان ءِ مردم مطمئن باں۔ باقی پیکیجانی حوالہ ءَ مردم مطمئن نہ باں و مخلوق، عام مردم ءَ تو جست بکن، آ ایشی ءَ یک ڈرامہ بازی یے، یک شوشا یے اور ہمے وڑیں چیزے سرپد بی۔ آ ایشی ءَ سیریس، عمران خان ءِ دورہ ءَ ادا مکران ءَ ہچ مردم سیریس زورگ ءَ نہ آں، پرچا کہ آ عمران خان ءِ وعدہاں سرپداں اور آئی ءِ گوستگیں کتگیں دعواں سرپداں کہ آئی ءَ حکومت ءَ آہگ ءَ ساری چنچو چنچو وعدہ کتا کہ ما ملک ءِ نظام ءَ درست کناں، ما انصاف کاراں، ما پولیس ءِ نظام ءَ درست کناں، ما پٹواری خان ءِ نظام ءَ درست کناں، 90 روچ ءَ کرپشن ءَ ہلاس کناں۔ اے تمامیں گپاں مخلوق بہ ایز اے مذاق، ایز اے لطیفہ آ زورگا ایں، آ سیریس زورگا نہ ایشانا۔ لیکن قلندر صاحب، چونکہ تو گوشگا ئے کہ مکران ءَ روزگار ءِ خاصیں ذرائع نہیں یا بے روزگاری گیش بوگ ءَ، بلے ہما مردم کہ استیں ملازمت کنگ بوگا ہاں، آ ہم برطرف کنگ بوتگاں۔ 114 کیچ ءِ ٹیچر کہ استاں، زالبول مردیں آدم، 16 ماہ چہ وتی عہدہ برطرف آں، اے وھد ءَ کوئٹہ پریس کلب ءِ دیما نشتگ انت۔ تو صوبائی وزراء یا وزیر اعلیٰ صاحب کہ استیں، مکران ءِ پیکج ءَ یا وفاقی وزیر زبیدہ جلال صاحبہ خصوصی پیکج ءِ حوالہ ءَ بازیں گپ کنگ ءَ آں، ایشی ءَ ہمے پیشرفتے گوشگ ءَ آں۔ تو 114 ٹیچر کہ استاں، اگاں ڈیوٹی ءَ حاضر نہ بوتگاں یا غلطی بوتگ تو آ سزا رستہ، آنی بحال کنگ ءَ کہ استیں ہچ وڑیں اقدامات کنگ بوگ ءَ نہ، صرف زبانی کلامی گپ جنگ بوگ ءَ۔ تو بجائے پیکج ءَ شما سرپد اِت بہتریں 114 ٹیچر کہ استیں اے بحال کنگ بہ باں، آنی پوسٹ موجود آں، بلا وجہ کہ استیں معطل ایں وھد ءَ۔ من ترا پیسر ہمے گپ ءِ نیمگ ءَ اشارہ کو کہ بنیادی جیڑہ زورگ نہ بوگ ءَ ہم۔ اے 114 ٹیچر کہ استاں، ادا چیف سیکرٹری بلوچستان اتکگ ءَ، ما آئی گوما ملاقات کو، ما اے مسئلہ ءِ دیما ایر کت۔ باقی چوشیں منسٹر یا چوشیں ایم پی ایز ہم نہ بوتگ کہ اے مردم آئی کرا وتی داد رسی ءَ نہ شتگاں۔ آخر ءَ مجبور بوتگاں، اے مئے مات ءُ گوہار اے سردی ءَ کوئٹہ پریس کلب ءِ دیما نشتگاں، بلے کس اشاں جست نہ کن۔ اے بنیادی جیڑہاں کہ حل کنگ لوٹاں۔ ما ہمے سرپد باں کہ ٹیچرانی گوما سک زیادتی کنگ بوگا ایں، اشانی باز غلط انفارمیشن شتا، اشانا انٹرویو ہم کنگ بوتا، اشاں بحالی ءِ وعدہ ہم کنگ بوتا، لیکن زانگ نہ بی کجام جرم ءِ سزا اشاں دیگ بوگا ایں۔ باقی بی آر سی ءِ کہ مسئلہ استاں، اے بی آر سی تربت ءَ ہم یک تعلیمی شریں ادارہ اے، اشانی مردم ہم اسٹرائیک ءَ شتگاں اور بجائے اشانی مسئلہ حل کنگ ءَ ٹیچراناں معطل کنگ بوگا ایں۔ مرچی تربت ءِ بی آر سی ءِ شش ٹیچر معطل کتا اور ساری ءَ سر میران نام یک ٹیچرے معطل کنگ بوتا۔ تو اے درست زیادتی ایں، اشانی ازالہ کنگ ءِ بجاہ ءَ ادا مارا صرف طفل تسلی دیگ بوگا ایں۔ منت وار طالب دل صاحب، تو اتکشت مراگش ءَ ہوار بوتے۔ ما چاروکاں، جے یو آئی پی ءِ مرکزی سینئر رہنما، بلوچستان ءِ نائب صدر، صوبائی نائب امیر گپ ءُ تران کنگا۔ آئی گوشگ ہمیش کہ وزیر اعظم صاحب ءِ اے دورہ کیچ یا مکران ءِ دورہ کہ استیں، ایشی ءَ انچو اہمیت دیگ بوگا نہ، پرچہ کہ ماضی ءَ ہما وعدہ یا دعویٰ کنگ بوتگانی سرا ہچ وڑیں امپلیمنٹیشن نہ بوتگ۔ تو آئی گوشگ ہمیش کہ بلوچستان ءِ اہم ترین مسئلہ کہ استاں، آہانی نیمگ ءَ توجہ دیگ بہ نسبت اے پیکج ءَ کہ ایشی توکا چیزے لنک روڈ باں یا کسانیں کسانیں منصوبہ باں، اے بلوچستان ءِ خاص پر مکران ءِ مردمانی درد ءِ دوا نہ آں۔ تو ہما منصوبہ کہ ماضی ءَ آہانی سنگ بنیاد ایر کنگ بوتا یا ایم 8 روڈ ءِ گپ بوگا ایں کہ ایشی نوکیں سیکشن ءِ سنگ بنیاد ایر کنگ بی، دومی نیمگا تربت مند روڈ کہ استیں، آ گوستگیں بازیں وھداں چہ پرشت ءُ پروشیں آماچ ایں۔ ءُ دومی نیمگا تربت یونیورسٹی کہ استیں، آ سابقہ دور حکومت ءِ منصوبہ ایں، آئی توکا چے اہم ترین اسکیم کہ استیں نوکیں آنی افتتاح کنگ بی، سنگ بنیاد ایر کنگ بی، اے ہم پدر نہ ایں۔ تو اے ہما روچ زانگ بی تو وزیر اعظم صاحب کہ استیں دورہ کاں یا اہمیں منصوبہ کہ استیں آنی اعلان کنگ بی۔ بلے وزیر اعظم صاحب ءَ کراچی پیکج ہم اعلان کتا، تو کراچی پیکج کہ استیں آئی ءِ حوالہ ءَ ہچ پیشرفت نہ بوتا، یک تنازعہ جوڑ بوتا وفاقی اور سندھ حکومت درمیان ءَ، چرشی ءَ پد کہ استیں آئی ءَ ہچ وڑیں گپ ءُ تران بوگ ءَ نہ ایں۔ پرچا کہ سندھ ءَ پاکستان پیپلز پارٹی حکومت ایں اور گیشتریں ایم پی اے کہ استاں یا ایم این ایز کہ استاں کراچی ءَ تعلق چہ پی ٹی I, پمیشکا اے متنازعہ جوڑ بوتا۔ بریک زور پدا شمئے خدمت ءَ ساڑی بیں، گیشیں گپ ءُ تران کن۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔